da bi baya har pase jashn hoye jadon rab da habib aaya jadon rab da habib aaya aaiye बहुत खूबसूरत कलाम है, पेश करते हैं, हो सकते तो मिलकर शामिल हो जाएं। बस मेरा माही सल्ले अला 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 हमें कुछ भी नहीं कुछ भी नहीं बस मेरा माही सल्ले अला बस मेरा माही सल्ले अला लजपाल जीदा रखवाला है लजपाल जीदा रखवाला है ओनो कौन मिला बनवाला है ओनो कौन मिला बनवाला है साड़ी उस सोहने नाल लग गई है साड़ी उस सोहने नाल लग गई है जेड़ा तोड़ निभावन वाला है बस मेरा माही सल्ले अला बस मेरा माही सल्ले अला सरकार की अमर की अमर मरहबा कहना सारे मिलके सरकार की अमर मरहबा दिलदार की अमर मरहबा काका की अमर काका की अमर जरा झूम के बोलो जरा प्यार से बोलो शर्माना छोड़ो बस मेरा माही सल्ले अला बस मेरा माही सल्ले अला जिथे मेरे हुजूर दा डेरा जिथे मेरे हुजूर दा डेरा उथे रहंदा सदा सवेरा गे बिच कब्र ते आका आखण के बिच कब्र ते आका आखण के छड़ दे ऐसे मेरा है बस मेरा माही सल्ले अला बस मेरा माही सल्ले अला आमीर मगाया पढ़ दिए ना तस्बी हलाया पढ़ दिए ना मस्जिद जाया पढ़ दिए अल्लाह दया सोने अल्लाह दे सोने महबूबा कल तेरे बनाया पढ़ दिए बस मेरा माही सल्ले अला बस मेरा माही सल्ले अला बोलो आ गया हाथ उठाए लहराकर कहे आ गया माही सल्ले अला आ गया माही सल्ले अला गया माही सल्ले अला आ गया माही सल्ले अला अज इस महफिल चो अल्लाह दे दिलदार दी खुशबू दिए अज इस महफिल चो अल्लाह दे दिलदार दी खुशबू दिए सरकार मिटे थे सरकार थे आना है सरकार की खुशबू आँधी है बस मेरा माही सल्ले अला बस मेरा माही सल्ले अला हमें कुछ भी नहीं मैं कुछ भी नहीं बस मेरा माही सल्ले अला बस मेरा माही सल्ले अला बोलो सोनाए मन मोलाए सोनाए मन मोलाए आमिन तेरा हाल नी कभी शादी हारी जा कभी शादी
اٹھائے اور سب کہیں ایک سونا تو لگنے مدینے والیا، ایک سونا تو لگنے مدینے والیا، ایک سونا تو لگنے دوجا پھر بھی تم آیا، دوجا پھر بھی تم آیا، دنیا دا طبیب آیا، دنیا دا طبیب آیا، ہر پاس جشن ہوئے، ہر پاس جدو رب دا حبیب آیا، جدو رب دا حبیب آیا، اج آقا آئے ہوئے نے، اج آقا آئے ہوئے نے، اج آقا آئے ہوئے نے، جشن منائے جنو حضور دے ملاد دی خوشی ہاتھ اٹھا کے گوے، تائیو رل عاشقاں نے، تائیو رل عاشقاں نے، اج جشن منائے ہوئے نے، اج جشن منائے ہوئے نے، اج جشن منائے ہوئے نے، بولو سونا اے من سونا اے آمین تیرا کبھی سادیا ساری جان، پانی پتے دا تو گر جانا، پانی پتے تو گر جانا، جدر سونا منہ کردا، جدر سونا منہ کردا، کعبہ اوتر مڑ جانا، کعبہ اوتر مڑ جانا، جدر سونا ادھر مڑ جانا، کعبہ ادھر مڑ جانا، کعبہ ادھر مڑ جانا، کعبہ ادھر مڑ جانا، زلف دے ہر ایک کنڈل اتے، کنڈل اتے، کنڈل اتے، زلف دے ہر ایک کنڈل اتے، عاشق دا دل ڈولے، زلف دے ہر ایک کنڈل اتے، عاشق دا دل ڈولے، صورت تیری ویکھ کے آقا، صورت تیری ویکھ کے آقا، کافر کلمہ بولے بولے، سونا اے من سونا اے آمین تیرا لال دی کبھی سادیاں پاری جاما، میرا گدا میرا منگتا میرا غلام آئے، میرا غلام آئے، میرا گدا میرا منگتا میرا غلام آئے، غلام زہرا ہوں میں تو علی کا نوکر ہوں، جڑا مولا علی دے در دے نوکر ہاتھ اٹھائے تے کہے میں تو علی کا نوکر ہوں، میں تو علی کا نوکر ہوں، میں تو علی کا نوکر ہوں، غلام زہرا غلام زہرا غلام زہرا ہوں میں تو ہمیشہ پنج تنی نسبت سے ہی میرے کام آئے، میرے کام آئے، میرا گدا میرا منگتا میرا غلام آئے، یا نبی سلام علیکا، حضور دی ذات کو حضور دی ذات سے درود پڑھن تو شرمانا نہیں چاہیدا، جڑا مل کے یا نبی سلام علیکا یا
رسول سلام علیکا یا نبی سلام علیکا یا رسول ہاتھ اٹھائیں ہاتھوں کو جھنڈے بنا کے لہرا کر کہیں یا رسول سلام علیکا یا نبی سلام علیکا یا رسول سلام علیکا سارے نبیاں دا نبی سارے نبیاں دا نبی تو امام سونیا سارے نبیاں دا نبی تو امام سونیا لکھاں تیرے تے درود تے سلام سونیا لکھاں تیرے تے درود تے سلام سونیا سارے نبیاں دا نبی تو امام سونیا لکھاں تیرے تے درود تے سلام سونیا لکھاں تیرے تے سلام سونیا درود تے سلام سونیا لکھاں تیرے تے درود تے سلام سونیا یا آخری باری ہر بندہ اٹھائے لگے یا نبی سلام علیکا رسول سلام علیکا یا نبی سلام علیکا رسول سلام علیکا افضل ہے کل جہاں میں افضل ہے کل جہاں میں گھرانا حسین کا نبیوں کا تاجدار ہے نانا حسین کا بس ایک پل کی تھی حکومت یزید کی صدیاں حسین کی زمانہ حسین کا نماز عصر سے پہلے ہی مر گئی ہوتی نماز عصر سے پہلے ہی مر گئی ہوتی حسین سر نہ کٹاتے تو اور کیا کرتے ایک دفعہ ریکویسٹ آئی ہے شاہ صاحب نے ریکویسٹ کی ہے میں آپ سے معذرت خواہوں میں پچھلی دفعہ بھی آپ کی ناراضگی ہمارے اسٹیج وہ میرے ذہن میں ہے لیکن انشاءاللہ آپ کو جانے نہیں دوں گا ایک دفعہ کلام دوبارہ یہ پڑھیں گے یا نبی سلام علیکا یا رسول ایسے نہیں یار ذرا شرماؤ نہیں ہاتھ اٹھا کے جس کو حضور کے میلاد کی خوشی ہے ہاتھ اٹھا کے کہے گا یا نبی سلام علیکا یا رسول سلام علیکا یا نبی سلام علیکا یا رسول سلام علیکا یا رسول سلام علیکا سارے نبیاں دا نبی سارے نبیاں دا نبی تو امام سونیا لکھا تیرے تے درود تے سلام سونیا لکھا تیرے سلام سونیا تیرے صدقے جہان سارا بنیا تیرے واسطے قرآن سارا بنیا ہوئی رب نال تیری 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 ہوئی رب سونیا لکھاں تیرے تے درود تے سلام سونیا جو بھی آ کے سیدا دے در تے بہ گیا جو بھی آ کے سیدا دے در تے بہ گیا
لے کے آیا پھر کے لے گیا حال کا سا لے کے آیا پھر کے لے تطہیر زہرا بار سے تطہیر زہرا جان سیدی ہاں جان سیدی والدہ حسنین دیتے شان ہے دیدی ہاں شان ہے دیدی او نیو بگدا کدیوی کس مقام تے چھیڑیو دے لالا دے قدمہ چھ بہ گیا چھیڑیو دے لالا دے قدمہ چھ بہ گیا حال کا سا لے کے آیا پھر کے لے گیا شیر بڑا خاص ہے فاطمہ جس نو دعا دے بے خاصے دے بے جس کو دعا دے بے وفا سے دے بے وفا سے دنیا اس نو آخری غازی ابا سے غازی ابا سے کٹ گئے بازو علم نہیں پھر بھی چھڈیا وفا ہوتی غازی جگن کہہ گیا جو بھی آ کے سیدا دے دے پہ بیٹھ گیا ماشاء اللہ یقین کریں دل خوش کر دیا علی کا زیب ذہن زندہ ہے علی کا زیب ذہن زندہ ہے فاطمہ کا چین زندہ ہے علی کا زیب ذہن زندہ ہے فاطمہ کا چین زندہ ہے نہ پوچھ وقت کے ان بے زبان کتابوں سے نہ پوچھ وقت کی ان بے زبان کتابوں سے جب سنو اذان تو سمجھو حسین زندہ ہے میرے اس پیارے بھائی نے جو جو کلام پڑھے ہمارے دل میں اترے میں اپنے بھائی کو حمزہ ساؤنڈ سٹی کے سٹیج پر دل کی اتھا گہرائیوں سے خوش آمدید کہتا ہوں اور یہ ان کے انعامات تینوں دوستوں کو ایک انعام نعیم کیانی صاحب کے ہاتھوں سے ایک عامر جنجوا صاحب کے ہاتھوں سے ایک اسنین بھائی کے ہاتھوں سے اور یہاں میں تشریف لائیں ٹائم نہ ہونے کی وجہ سے میں معذرت خواہوں ہمارا سٹیج آپ لوگوں کی وجہ سے ہے ہم آپ لوگوں کی مدد سرائی اللہ آقا کی نعت خوانی سننا چاہتے ہیں آپ لوگوں کے لیے سٹیج لگاتے ہیں اور اگر آپ ناراض ہو کر چلے جائیں تو ہمارا فائدہ نہیں ہے بہت شکریہ